TFM. الخمسة متاع العشية غاسين كاري إيوان سوكم في المرويح من القرية والخدمة سامي بن نور وبقية الفريق مرحبا بكم الجروب حاضر بعد عملية التعقيم على يميني جميلة الشيخي ناس بن ملك يلا يرجعنا كذلك إبراهيم الطايف تنابع عليك خونيكور شادي عرفاوي على يميني عبستار عميمو يلا بهضة عبستار فرح برجب غازي عايد سوس المعالج إيفام أحلى راديو ألو إيفام سبيسيال راديو كومبليس مع حسن بلواعر إيفام أحلى راديو على سلامتكم الناس الكل الجمعة 21 ماي 2021 رجعنا تقصيفة صيفنا كما تشوفوا مازلنا محافظين على الكمامة حافظوا على صحتكم حافظوا على العائلات متاعكم كل عادة ألو إيفام سبيسيال راديو كومبليس هذا هو الرونديفو الأسبوعي من توا حتى للأربعة سويعة فيها نظرة على عالم الجامعات في تونس وخاصة خارج تونس كالعادة en partenariat مع استوديو كومبليس فرانس تونيزي اليوم الجولة عالمية بامتياز هذه ألو إيفام سبيسيال راديو كومبليس حسن بلواعر يستنى تليفوناتكم على 31 380 هو سؤال اللي كان مطروح قبل ما نرجعوا كيفاش نعملوا حلقة تعمل 66 كيف في الغونتخي تعرف في رمضان ما قصيناش جوست بدلنا الوقت كنا نرافقوكم نهار الجمعة من 11 نص نهار غير بعض يقولنا طب باش نرجعوا للوقت العادي متاعنا يلزمنا حويجة سبيسيال هكايا دونك قلنا نعملوها حلقة أو كولور دو موند نهزوكم من بعد شوية للأردن عندنا ضيفة أردنية ما تعيش في تونس دونك بعد نتعرفوا عليها في الجزء الثاني من لقائنا اسمها إسيل باش تحكينا على إدوارد هذايا في الجزء الثاني من لقائنا أما في الجزء الأول نهزوكم البلاد عرفتوها برشا بالمسلسلات تبعتها برشا ببرشا شخصيات تلاقى من مهن دونور وغيرها وفي السنوات الأخيرة برشا توانسة عرفوها بالماكلة الكنافة البقلاوة بوراك وفي الأصل الأصيل نعرفوها لأن العلاقات تاريخيا بيننا وبينها كبيرة برشا نحكيه على تركيا اليوم جزء كبير من لقاءنا مخصص للدراسة الجامعية في تركيا هل التوانسة ينجموا يقرأوا في تركيا؟ دراسة جامعية شنية الاختصاصات شنية الشهيد اللي نجموا يروحوا بها غالية القراية الغادي شنو الإضافة اليوم نهزوكم لتركيا مع آية وهيثم بعد شوية بسكايب ولكن تحضر معنا باش تعطينا فكرتها وحكايتها يتقرأ في تركيا أسماء المرداسي pour avoir une grande idée encore plus large et vaste sur les études universitaires en Turquie nous sommes très heureux اليوم فرحانين برشا جحذينا مستشارة في تركيا في تونس Gülfurun Gobart bonsoir si je me trompe j'ai pas encore le niveau de la langue turque bonsoir, bonsoir. Allez corrigez-moi pour le prénom C'est Gülfe. Gülfe. Orhun. Gobar. Voilà. Bienvenue. Merci beaucoup. Voilà. Donc, on va parler des études universitaires en Turquie. Ouais. On va parler des études universitaires en Turquie. Qu'est-ce qu'on peut avoir comme diplôme? On va parler des étudiants tunisiens en Turquie, les opportunités. Il y a plusieurs questions qui se posent là-dessus. Mais avant tout ça, on va accueillir l'une des étudiantes tunisiennes qui font leurs études universitaires en Turquie. Aslem al-Asma. Marhabé. Marhabé. Boubika عام للشوبينغ في تركيا. تريم لي دو تجمع بزوز شيخه تركيا وقرايه وكل شيء. وي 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 لي دو زوز تنجم تعمل جو وتقرا والاكثريه معناها هذيك باش تعمل ديجا تقرا وتعمل جو. باهي تو بعد شويه نحكيو شويه شنو تقرا بالضبط شنو هي الجامعه اللي تقرا فيها اجواء ما قبل هذا ومن بعد شويه عندنا فيديو تبعوه زادك العاده على اف ام تي في. افون دو فوار اون فيديو دونك بور دوني فو سافي لي تونيزيان كونيس بيان لا تركي. Soit à travers l'histoire et surtout les dernières années, 15 dernières années, c'est les feuilletons qui ont eu voir vraiment oui. Une grande, un grand pont entre la Tunisie et la Turquie. C'est l'emplacement touristique favori des Tunisiens. Oui. Est-ce qu'il pourra un jour se transformer aussi en l'emplacement universitaire des Tunisiens? On pourrait avoir une idée sur les études universitaires en Turquie en général, madame? Oui, bien sûr. Juste... vous donner une idée, en 1981, on a changé le système de l'enseignement supérieur en Turquie et le système est ainsi devenu centralisé. Et toutes les universités sont liées au conseil de l'enseignement supérieur, ce qui est connu sous le nom de YÖK. Je pense que oui. Ouais, notre étudiante ici, elle connaît très bien. Et oui, et pour les étudiants, après avoir eu leur diplôme, ils sont obligés
je parle des Turcs pour le moment, et ils sont obligés de passer un examen centralisé pour pouvoir accès, avoir accès aux universités. Comme nous, le baccalauréat, c'est ça ? Oui, mais en Turquie, ça n'existe pas, le baccalauréat. Oui, oui. Une fois qu'on on prend le diplôme de scolaire, secondaire, oui. On peut passer l'examen pour aller à l'université. D'accord. Voilà. Et en Turquie, l'enseignement obligatoire dure 12 ans. Et divisé en trois étapes. 12 ans, obligatoire. Je ne parle pas de l'enseignement supérieur, oui, je parle de l'enseignement obligatoire. Et divisé en trois étapes, et, primaire, élémentaire et secondaire. Mmh. Oui. Et après avoir obtenu leur diplôme d'études secondaires, les étudiants peuvent s'inscrire dans l'enseignement supérieur. Et nous avons, en fait, la faculté dure 4 ans en Turquie. D'accord. Et il y a peut-être la possibilité de diplôme d'associé qui dure 2 ans, diplôme de premier cycle qui est équivalent de licence, après c'est master et doctorat. Donc c'est à peu près le système LMD, donc en Tunisie, c'est la licence, master, doctorat. C'est à peu près ça, d'accord. Oui. Et en fait, la Turquie est le deuxième pays au monde à accéder à l'enseignement supérieur avec 94% des Turcs de scolarisation. D'accord. En fait. Et il y a en Turquie à peu près 8 millions d'étudiants. D'accord. Avec 207 universités. Ça pour les Turcs ? Non, non, en général. En général, d'accord. D'accord. En général, je ne compte pas juste les Turcs. Et. Je vais vous dire, la Turquie est membre du processus de Bologne. Mm-hmm. Et les diplômes sont reconnus, bien évidemment, oui, en Europe. Et non, avec les 207 universités et 8 millions d'étudiants. Mm-hmm. Et il existe près de 60 000 programmes différents. D'accord. Une info qui est très importante pour les familles qui sont aux écoutes. Donc, Al-Arsel, comme je vais toujours traduire en arabe. D'accord. Voilà, donc, Hakina Shoya, Al-Nidam, Diras Al-Jemiaïa, Fi Turquie, Humaïkam, Loudiras Al-Fenawiya, Wumbaad, Lilihab Yamal Diras Al-Jemiaïa, Iadi Concours. Donc, ce n'est pas obligatoire. Kamal Diras Al-Fenawiya. Donc, Fama Afnashin Am Diras Al-Jemiaïa, Men Ghir Manes Bo Diras Al-Jemiaïa, Diras Al-Jemiaïa, Takriba Al-Mustawa Diplomé, Chabavar Chaltounes, Fama Licence, Fama Master, ou Fama Doctorat, Nakio Al-Mitin, ou Sava Jemiaïa. تركيا ومؤسسة جامعية وحكيوا على 8 ملايين طلبة بين أتراك وأجانب والسؤال la question sur laquelle j'aimerais bien qu'on revienne madame c'est est-ce que les universités turques font partie de l'espace européen de l'éducation. Donc c'est très important aujourd'hui. Pourquoi choisirais-je Istanbul ou Ankara pour faire mes études universitaires? Est-ce que le diplôme que j'obtiens à la fin, est-ce qu'il va me permettre à travailler en France ou en Allemagne? Donc, Habitness, elle choisit le diplôme que tu as à l'Alif Jemirat ou le Mouassette Jemiria à Turquie et Maknik, il a l'amal qui va être fait à l'Europe. Voilà. D'accord. Alors, la Turquie est membre du processus de Bologne. Mm-hmm. Et c'est un processus de rapprochement des systèmes d'études supérieures européennes. Et notre. Ainsi, le diplôme que vous recevez d'une université en Turquie est reconnu dans tous les pays européens. Tous. Oui. En tant que système de crédit de cours, ECTS, le crédit est appliqué conformément à l'Europe. Et voilà, ils peuvent continuer leurs études s'ils veulent dans un autre pays faire le master ou le doctorat. Oui, c'est tout à fait possible. Donc, الشهادة اللي تتحصلوا عليها من الجامعات أو المؤسسات الجامعية التركية معترف بها في مختلف الدول الأوروبية وحتى تمكن الناس من إني تكمل يعني إذا خذيت ماستر لن تكمل دكتوراه في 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 بلاصة أخرى. Et ça nous ramène une autre question, madame, avant qu'on sache un peu de l'histoire de notre invité à ce moment. Merdesi, Hakan, oui. Lorsqu'on parle étudier en Turquie, c'est la question qui se pose. Dans la tête de chaque parent ou chaque étudiant. Donc, نسأل على أي سؤال ينجم يتطرح تو في ذهن واحد ماشي نقرا اختصاص جامعي في تركيا. باش نقرا بالتركي
يلزم نكون نعرف اللغه التركيه اسكو سي انديسبونسابل دو بارلي ترك نو بور بارتي بور فوالا بور بارت لا انا لا فوالا دونك جو برون لا لا ريبونس دو مدام غولفي اي ابري جو ريفيان فير فير اسما دونك داكور نو اي ني سون با اوبليجي ديجا لي بلوزيور اي ا بلوزيور بروغرام ان انغلي dans pratiquement toutes les universités. Il y a aussi en français et turc. Si jamais l'étudiant ne parle pas turc, il y a la possibilité de prendre des classes préparatoires. Ils peuvent apprendre la langue turque avant, parce qu'il n'y a pas, par exemple, il n'y a pas... les universités ne demandent pas un niveau Initial en langue turque. Non. D'accord. Et ils peuvent prendre des cours, mais il y a, comme elle va nous dire apparemment, ça, c'est que pour... c'est pas obligé. Elle, et on peut faire des études en anglais. Okay. Ou en voilà. français. Donc, si les classes préparatoires, ceux pour qui veulent donc connaître la langue ou peut-être avoir leur diplôme en langue turque. Oui, bien sûr. Voilà. Aïla la Asma, marhabi. Marhabi, Aïcha. Qu'est-ce que tu as fait? Qu'est-ce que tu as fait? Amri, 22 ans. Nakra Business Administration, administration des affaires. Amri, 3 ans, tu es à Istanbul. نحسك إيباني فرهدة عاملة جو يعني جو لسان إيباني لا en vacances تاو ولا تاو روحت vacances et puisque les examens en ligne روحت هوني و je vais passer les examens من هوني كيفاش جاتك الفكرة تطلع تقرا في تركيا سي تري امبورطون بالنسبة لي أنا يعني نعرف لونيفرسيتي الحقيقة قبل جي جامي ريغاردي بون شوية هكا مي جي جامي ريغاردي لي فويتون ولا نسمع الغني ولا با ترو بعد j'ai juste voulu voir les universités qui fait عندهم وكل et l'université نتاعي عجبتني بلجي يونيفرسيتي عجبتني ونقرا en anglais le programme كله en anglais j'ai pas eu besoin d'avoir le TOEFL ولا حاجه كيكا مشيت عادي التيست نتاعهم لا مش ليوس un test d'anglais وعملت l'équivalence نتاع شهاده الباك نتاعي انا التونسي وتقبلت هاك نرجعوا نحكيوا اكثر احنا جوست اون اون بوز بوب مدام اون ريفيان توت الور بور بارلي انكور ديز ايتود يونيفرسيتي ان تركي اي اون كيسيون سي كوا لو يوس سي ان اكزامان انترناسيونال كل عام يعديو تقريبا 10000 عبد باش يمشيو يقراو في تركيا اسكو لي انديسبونسابل بور بارتير ايتودي ان تركي اسكو يتكلف فلوس كيفاش نحضروه وبرشا اسئله اخرى بقاو معنا نرجع لكم بعد لحظات حسن بالواعي اي اف ام احلى راديو اسلام اهلا وسهلا بكم شكرا اختياركم اي اف ام كل جمعه لقيت هذه نحكي لكم على الدراسه في الخارج حتى الدراسه في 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 تونس في رمضان هزين عملنا بكم جوله في دراسه الاركيتكتور حكينا على دراسه التاريخ قريب باش نعملوا حلقه على الشهاده الجامعيه في الطبخ اسكو عندنا جونيفرسيتي ولا دي زيكول في تونس يقريوا الاختصاصات هذه دونك كل ما تلوجوا عليه تلقاو عنا ايضا الكادوات على باج ستوديو ادوارد تلقاو معنا سؤال بسيط اعطينا الاجابه نتاعو on a une petite un petit jeu et on va offrir des cadeaux on demande le nombre d'universités turques vous avez donné la réponse tout à l'heure madame Gufle Orun Gobrat ضيفتنا اليوم مستشاره سفير تركيا في تونس و الرقم اكثر من 200 شويه وانا عاودته دونك جاوبونا على الباج نتاع ستوديو ادوارد وبعد شويه نعطيكم احنا شكون اللي يربح معنا اليوم دونك bienvenue madame. Donc elle parlait tout à l'heure Asma donc que ceux qui veulent étudier en anglais devraient passer le TOEFL etc. Pas forcément. Non je sais. Mais en général, même pour ceux qui vont déposer un diplôme côté France, il y a un niveau en français. Il y a un test qui est connu qu'on le retrouve même sur Wikipédia. Le YOZ exam, c'est un test, excusez-moi, pour avoir accès en généralement aux universités turques. C'est quoi ? Est-ce que c'est un test obligatoire à faire ou pas ? Non. Voilà. Et oui, ça c'est important. Il faut passer un examen de YOS, comme vous dites, c'est Foreign Student Examination, ou bien examen d'entrée à l'université pour les étrangers. Mais il y a des universités qui demandent simplement un diplôme international. Ils peuvent aller directement s'inscrire à une université turque
Et il y a des universités qui font IOS, l'examen de IOS, mm-hmm. et ils acceptent. Il y a des autres universités qui ne font pas un examen, mais ils peuvent voir qui a gagné, qui a réussi à cet examen. Ils peuvent accepter les inscriptions. Souvent, les universités privées, ils demandent simplement un diplôme. Donc, voilà. Le baccalauréat. Oui. Pour les Tunisiens, oui, c'est le baccalauréat. Donc, chez le baccalauréat, qu'est-ce qu'il y a pour vous, Kassma? Donc, tu as le bac. J'ai le bac. Et tu as l'équivalence de ça. Donc, شنو ترجمها بالتركي لنا ولا كيفاش تعمل ليكيفالونس تعمل ليكيفالونس نتاعها هوني في تونس في وزاره جو سي با كوا وتعاود تعمل ليكيفالونس غاديك غاديك مش صعيبه دونك لي بروسيدور مي والفاك تعمل هي لك معني انا البروسيدور نتاع توسكي اوراق وكل فاك عملت هي لي Voilà. Est-ce que pour avoir accès aux études universitaires turques, est-ce qu'il y a vraiment des conditions difficiles ou c'est juste une présélection donc est-ce qu'il faut avoir une très bonne moyenne? Est-ce qu'il faut avoir Bien. Une. Voilà, c'est très important. Il faut avoir un moyen quand même, oui. Pour, peut-être on va parler de ça un peu plus tard, mais pour les bourses par exemple. D'accord. On demande un moyen, oui, mais oui. Pour passer l'examen de IOS, je pense qu'on a besoin d'un peu de moyens aussi, mais je ne pense pas que c'est extrêmement difficile quand même. Est-ce que, par exemple, le gouvernement turc, il y a quand même un contrôle sur les universités privées installées en Turquie pour vraiment sélectionner les étudiants? Donc, c'est les universités qui décident. D'accord. Ils ont leur quota chaque année pour les étudiants. Oui, si jamais ils acceptent. Après, c'est entre les étudiant et l'université. Si jamais l'université il accepte la candidature de quelqu'un, voilà. Oui, c'est à l'université d'en décider. D'assumer, voilà. Ouais. La Turquie devienne le dixième pays au monde, à peu près. Qui accueille les étudiants internationaux. Oui. Comment vous expliquez cela, madame? Et comment je peux expliquer? Parce que nous avons beaucoup de possibilités. Ah, il ne faut pas dire que le nombre des universités, parce que vous non, avez... Non, non, vous pouvez le dire okay. toujours. Mais dans les universités, il y a... Les 207 universités. Bah oui, parce que c'était pour votre jeu. On veut qu'il gagne. Ouais. Et il y a plus de 60 000 de programmes proposés. Wow. Et il y a sûrement un de ces 60 000 programmes qui convient à quelqu'un. Il y a pratiquement dans chaque ville, il y a au moins une université. Et tous les activités sociales et c'est important tout ça. On a proposé plein de possibilités aux étudiants en anglais. Et en français, en turc, si jamais ils veulent apprendre le turc d'abord, ils peuvent apprendre. Il y a des centres, dans chaque université, il y a un centre pour apprendre le turc. Et avec votre diplôme que vous avez reçu en Turquie, vous pouvez continuer vos études en Europe, si jamais vous voulez, bien évidemment en Turquie aussi. Et ça, tout ça, c'est important. Oui. Et vous savez, en 2018, on a accueilli 125 000 étudiants internationaux. Et en 2019, c'est 154 000 étudiants. Les chiffres sont très importants. Et justement, laissez-moi demander à Asma, notre invité, elle est Asma Ali Taqra. Donc, l'an dernier, elle était en Turquie. Donc, il y a une chose, il y a le para-universitaire, donc les activités sociales, dans les Jémirats, il y a beaucoup d'étudiants qui sont étudiants ajnabis, mais chez le Turquie. Il y a des dommages dans la vie, mais il y a plusieurs clubs où déjà il y a des matières qui sont électives. Ça peut être, par exemple, chant, guitare, tu sais, quelque chose qui est très important. Femme le club de canoë, femme le club برشا حاجات معناها femme l'American football, femme معناها partout, femme aussi le Erasmus programme اللي تنجم انت من تركيا تمشي تعمل 6 mois ولا 1 an في بلاد اخرى ou في université اخرى وترجع كان تجيب moyenne باهيه GPA نتاعك باهي وكل تنجم تمشي
Donc, justement, elle a parlé des programmes para-universitaires, donc les activités, donc soit sportives ou de chant ou culturelles, qui peuvent aider chaque étudiant dans son cursus. Vous avez parlé de quelque chose de très important tout à l'heure, les bourses. Les bourses, c'est l'une des raisons pourquoi on choisit un pays ou un autre pour aller étudier et faire notre parcours universitaire. La Turquie donne des bourses et les Tunisiens ont à quota. Oui. Justement, on aimerait bien avoir une idée là-dessus, madame. Bon, pour les étudiants, Turquie, bourseleri, scholarship, Turquie, donne chaque année des bourses. Et il y a un quota pour les Tunisiens, c'est 100. Mais parfois, on ne peut pas trouver 100 personnes. On espère bien pouvoir donner des bourses à des étudiants tunisiens. Il y a des demandes ? Oui, il y a des demandes. Mm-hmm. Il y a des demandes. Et là, ça c'est YTB Bursları, ça c'est connu comme ça. Et ils peuvent venir, pas l'année dernière, à cause de Covid, ils n'ont pas pu venir physiquement. Mais je sais qu'ils ont fait des entretiens par vidéoconférence, oui, à distance. On nous offre des bourses pour le premier cycle, pour le licence en fait. Mmh. Et c'est basé sur le mérite en fait. Voilà. Et sur les critères objectifs. Et les applications, par contre, ça passe en janvier et février. Donc en janvier et février, c'est les dépôts de dossiers en ligne ou dans la... Il faut aller sur leur site internet et ils ont un site qui explique très très bien. Mmh. Il faut aller voir. On peut choisir dans quelle université et dans quel département ils veulent faire des études. Et ils peuvent poser leur candidature. Voilà, ميت منحة جامعية لسنوات الأولى لسنوات الليسانس تهديها الحكومة التركية للتوانسة هي تعطي برشا أما الكوتا نتاع التوانسة هما 100 كل عام حسب ما قلت لنا. Vous avez cité une chose très importante. Donc le monde vit toujours sous l'effet de la pandémie. Donc, même les études universitaires ont un peu changé un peu partout dans le monde. Est-ce que ça a eu un impact sur les étudiants ? On va avoir l'expérience de Asma. Après, oui. Je prends votre avis. Ah, elle a charmé le Covid, hein, tiens. Pchit, jit, clitant à distance. Nous avons vu qu'il y a une période où ça crée tout le monde. Il y a un confinement qui est très important. Nous avons vu période où il y a un confinement qui est très important. Nous avons vu que nous avons vu le rapatriement. Puisque nous avons vu le rapatriement, nous avons وكل وسني باغي سني عديد عام كامل غادي وتوا روحت بويسكو سمعت شو اللي فما كونفينمون في الوتيل وكل روحت مي سينو غادي كا سافا البريود اللي قعدت في الكونفينمون في القرايه مثلا قريتو اون ليني كي روحت لتونس كملت تبعت انت قبل حكيت لنا على حاجه اسمها لي زيكزامان اون ليني يعني قاعده متواصله الحكايه وي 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 تحل كل يوم عندك لي كور لي زيكزامان لو 5 سافا. Est-ce que ça a affecté un peu les étudiants en général, soit turcs, soit étrangers résidents en Turquie? Oui, bien évidemment. Ou est-ce que les universités turques sont préparées pour les études en ligne? Ça diffère. Oui. Pour un pays qui n'a pas assez de moyens pour permettre les études en ligne, et pour un pays qui est là, qui a... Non, il y a des moyens. Par contre, pour les étudiants internationaux qui étaient obligés de rentrer dans leur pays, ils avaient la possibilité de suspendre leurs études pendant au moins un an. Si jamais ils ne peuvent pas avoir accès à Internet dans leur propre pays, et on a donné cette chance aux étudiants. Mais par contre, pour l'année prochaine, et pour le moment, on n'a rien décidé. C'est pas encore, on ne sait pas encore si ça sera à distance ou on va reprendre les études comme avant. Voilà, on va terminer peut-être avec une chose. Vous savez, donc, Campus France Tunisie est partenaire avec nous ici à l'émission. Et voilà, un réseau francophone s'est installé donc, aussi en Turquie. Oui. On a Campus France Turquie aussi. Donc, tu parles anglais, Kotli Asma. Oui. Donc, Asma a fait ses études en anglais. Vous avez parlé aussi qu'on peut faire
et continuer nos études en français en Turquie. On peut parler un peu de ça, oui. Il y a plusieurs universités. Bon, pas autant, mais Université Galatasaray à Istanbul, en fait, cursus type licence et master en français et en turc. Et il y a Université de Marmara à Istanbul, encore, faculté des sciences politiques et administratives, en français. Mmh. Et Université d'Okuzeylül à Izmir aussi, et ils proposent des études en français. Et à Bilkent. Université de Bilkent à Ankara, également pour école supérieure de langue étrangère appliquée en anglais, français et turc, et pour un cursus de 4 ans de licence. Voilà. Oui. C'était un plaisir de vous avoir parmi nous. Merci. C'est pas seulement, donc, je vais résumer un peu. Donc, la dirasa fi Turquie, moumkna bel français, bel anglais, bel turquie. Haja hima barsha, les diplômes li takhdhom min ande el jami'at el turkiya, sawa kanat khassa wala tab3a el dawla. كلهم عندهم كما نقولوا التأشيرة الأوروبية دونك وتنجموا تكملوا سواء تقرأوا بهم سواء تخدموا بهم في بقية الدول. التوانسة اللي حابوا يمشوا يقرأوا في تركيا عندكم 100 منحة سنويا دونك فما السيت حكيت لنا عليه ضيفتنا اليوم اللي فيه تعملوا انسكريبسيون ما تكونش الانسكريبسيون في جانفي ولا فيفري باش تحصلوا عليه واحدة من 100 بورس منحة متوفرين للطلبة التوانسة باش يمشوا يقرأوا في تركيا ومازلنا ابخي vous, on va accueillir encore des invités. Donc, et Haitham, ils vont se joindre à nous à travers Skype tout à l'heure. On va encore parler de leurs expériences. On va garder aussi Asma ici. On va encore parler des études en Turquie. Merci beaucoup, madame. Et je vous remercie. Merci à vous. Et certainement, ceux qui partent étudier là-bas vont avoir de la bonne bouffe. Se payer de très beaux vêtements. Voilà, faire du shopping. Et comme ça, c'est joindre l'utile à l'agréable. Merci beaucoup, madame. Merci. Gülfe Orun Gobart, j'espère que je ne me suis pas encore trompé, donc conseillère de l'ambassade de Turquie en Tunisie. حكينا معها اليوم على الدراسة الجامعية في تركيا. احنا في المينوت استوديون اليوم نحكي لكم على دراسة صارت مؤخرا. كيفاش أثرت الأزمة الصحية والكوفيد في التوانسة والطلبة التوانسة اللي حبوا يمشيوا يقرأوا لبرا؟ صارت برشا إحصائيات، حبوا نعرفوا شكون بدل رأيه، شكون بطل ما عادش يحب يمشي يقرأ في الخارج. هات نلخصوا لكم الكل الحكاية في دقيقة. اليوم باش نحكيو على سونداج صار مع لي ستوديون ولي ليسيان اللي مقررين ولا يخمو باش يكملو لي ستود تاعهم على لترونجي مالغري لو كوفيد. ستاتيستيك برانسيبال عطاتنا اللي 4.7% كهو من لي فيتور ستوديون اون لانتونسيون دانيلي لور بروجي ديتود لبر، 47.2 اخرين ديكاليو البروغرام لوقت اخر، 48.2% مشاو في البروسيدور واختاروا انهم يقراو البروغرام تاعهم اون مود هيبريد ولا اون لين في البلاد اللي يحبوا عليها. نجم تكون كونفيو وماكش عارف شنو باش تعمل في لا سيتواسيون سانيتير اكتويل، مي فما برشا ما وقفوش وخرجوا يقراو البر خاطر الفيزا ديتود في برشا بلدان قات محلول. ما تسلمش في قرايتك وفي حلمتك خاطر مهما كانت الظروف ديما فما حلول. اي لا في كونتينيو. انتم تسمعوا في الو اي اف ام سبيسيال راديو كامبوس مع حسن بالواعر. أرقام هي ما كنا نسمع فيهم في المينيتي ستوديو 4 فقط دونك يخموا أنهم يراجعوا الحكاية. التأخير ديما ممكن في الظرف العالمي، لكن القرار أنك تقرأ في الخارج مثلا رو ما هوش قرار متاع عسلامة قمت صباح وخذيت القرار. القرار يتبني على سنوات، على فكرة، على مشروع، على حلمة. وللي عنده مشكلة مش مشكلة، احنا نسهلوا لكم الحكايه ونعطيكم ديزاجونس افكار عباد خدمتهم انهم يعاونوكم في اختيار الجامعه المناسبه، في اختيار الاختصاص المناسب، يسهلوا عليكم عمليه تحضير الملف، تحضير الوثائق. نحكيوا اليوم على ايدوورلد، واحده من افضل ليزاجونس داكومبانيمون يونيفرسيتير في تونس. ومش هذا برك الا اسمه، مرحبا بيك. وبيك مرحبا. تعرف المسؤولة الكونسيير بتاعهم منين باش تاخذ اسمها قد ايدي وورلد؟ من الأردن. نعرف. هلا والله. قلت لكم منذ بداية اللقاء، اليوم اللقاء عنده بعد عالمي نوعا ما. أسيل زميل ولا زميل؟ أسيل زامل. عاود أسيل زامل. اقبلنا شوية الميكرو. أسيل مرحبا يا ليلى، نورتنا. الله يسعدك، مرحبا، أهلا وسهلا فيكم ومسا الخير على الكل، إن شاء الله تكونوا بألف خير. انا موافق ماشي نقرا. انا ترح
إيسيل دونك مازالت قاعدة معنا شحكينا شوية على إيدج وورلد. شنو هو المساعدات اللي تقدموهم للطلبة؟ نذكركم دي مع الباج إيدج وورلد إستوديون. دونك سؤال سهل برشا، عدد المؤسسات الجامعية في تركيا اللي جاي بعتيناها أكثر من مرة ومعنا كالعادة كادوات تربحوهم في نهاية البرنامج. دونك 3 إستوديون باش يربحوا اكزونوراسيون، يعملوا الدوسي نتاعهم عند ايدج وورلد بلاش. دونك التحضير وكل اختيار وكل كل شيء يتعمل بلاش. معناش تليفونات سكايب حاضرين ولا لا باش ناخذوا فكره؟ مازلنا في الاجواء التركيه، احنا نحلق فوق اسطنبول. معناش كي يحضروا قولوا لي مش حاضرين. حاضرين بيتم بعد شويه نرجعوا للسكايب، لانه كما قلنا نحبوا ناخذوا التجربه من على عين المكان الذي اسمى هربت. سمعت بالكونفينمون هربت لا اسمع؟ وين هوني ولا هنايا؟ جيت لتونس. اما تنجم تقرا اونليني دونك قد مازالوا لك قرايه في تركيا؟ سنين تكمل العام الجاي؟ ناويه تكمل الغادي الماستر دكتوراه؟ عامين مازالي نورمالمون. مرتاحه بصراحه دونك انه تونس يمشيوا برشا سياحيا لتركيا وعاده يروحوا بفكره طيبه. اما اللي يعيش مده طويله الغادي، احكينا شويه على تجربتك الحياتيه في تركيا. صافا كان معناها كان ماشي تقرا وباش تقرا كها وسافا معناها باش تعمل جو. توا مع الكوفيد تفد شويه العالم الكل فوالا، خاطر مستانس معناها تمشي للفاك غادي وين تعمل صحاب غادي وين تعرف على عباد. فما برشا جنسيات؟ وي وي دو بارتو. خلينا نسالوا ايا، احنا معنا ما نعرفش منين بالضبط، بوتيتر من اسطنبول زاد. عسلامه ايا، مرحبا. سلامة ايا، تسمع فيها؟ اي نسمع فيك. يلا مرحبا. عايشة كوبليك أكثر. ما كونفيني ظهر فيك حسب ما نشوف التصوير. عندي أربع جمعات ما خرجش من الدار. بي أحكينا وين بالضبط أنت أي، وين تقرأ في اسطنبول؟ شنو الاختصاص؟ ما عرفش المدينة، أعطينا أنت فكرة. بي أنا في اسطنبول لما تخرجت عم ناول، قريت أربع سنين، وفي الأربع سنة دوما كنت نقرأ بزنس أدمنستريشن سبيسيالتي بتاعي ماركتينغ، وعمم تو عملت دوبل ماجور مع تنقل دو ديبلوم فرد وقت. الديبلوم تاعي ثاني فينانس انترناسيونال. ماشي الصوت ضعيف شويه. ما ابقى معنا ايا، جرب معايا انا نشوف فيك في التصويره مليح، اما الصوت ظهر لي ضعيف. عاود تكلم هكا خيره؟ لا ما عليناش، نقص المكالمة، نحاولوا تكون نوعية صوت مخير مع ايا وبعد نرجع لكبقة معنا ايا تعودوا يكلموك. اسيل مرحبا. مرحبا فيك، نورتنا. الله على قد ما هو قرار سهل يبدو للبعض، لكن يبقى قرار صعيب اني نهز روحي نمشي نقرأ في تركيا في الخارج. وهنا يأتي دور المختص، لأنه يجب أن نؤمن بالاختصاص. فما عباد خدمتها تحضر الملف تسهل لك الحكاية. إيدج وورلد وين تتدخل بالضبط ومن وقتاش تتدخل في العملية هذية؟ أوكي، أول شيء بدي أحكي لك أعرف لك عن إيدج وورلد بشكل عام. هلأ هي عبارة عن شركة توجيه واستشارة أكاديمية. هلأ إيدج وورلد دايما بتعتبر الطالب معاه بروجكت، اللي هو البروجكت تبعه اللي هو البرنامج الدراسي. سو إحنا منحاول إنه نستثمر هذا البروجكت تبعه بطريقة وظروف معينة إنها تكون عم بتناسبه وإنه يكون أخذ القرار الصح. طبعا هذا الشيء بيكون عن طريق إنه في عنا مستشارين أكاديميين مختصين. طبعا هدول المستشارين بالبداية ببلشوا بأنهم بيقابلوا الطالب، بشوفوا توجهاته، بشوفوا آخر عام دراسي لإله، بشوفوا اللغة اللي هو عنده إياها، بشو بده يدرس، بعدين بيفلتروا كل هاي المعلومات كيما الفلتر، وبعدين بينصحوا بيوجهوا شو البرنامج الدراسي اللي بيناسبك، وين الجامعة المناسبة بأي بلد، حتى ممكن يكون توجهه في بلد وبيصير توجهه بحاجة تانية. سو هاي هي وظيفة إيدج وورلد. من بعد بيرافقك المستشار الأكاديمي لآخر الطريق. يعني أول ما فلترنا وأخذنا شو التشويسز تبعونا، شو الخيارات اللي بتناسبنا، بتبلش إنه تحضير الملف للطالب، سواء كانت للجامعة سواء كان للفيزا تبعته، شو الأوراق المطلوبة، إذا في عنده أي مقابلة من ناحية الجامعة أو السفارة منحضرها، طبعا نحضره للانترفيو من قبل مختصين. وطبعا أكيد بالنسبة للسكن بنكون موفر له إياه، يكون في له سكن آمن مضمون، أهله بيكونوا مطمنين عليه.
وبالنسبة للجامعات طبعا التسجيل كامل احنا من بيتم عن طريقنا، احنا من بنحضر له الوراق بنبعث له اياهم. وبحب اضيف كمان نقطة، هلا بالنسبة للجامعات إديوورد عندها بارتنرز مع العديد من الجامعات في تركيا. الاشي الحلو في الموضوع انه مش بس كان بارتنرز، هدول الجامعات في عندهم مختلف البرامج الدراسية يلي موجودة في سوق العمل واللي بيحبها الطالب، وكمان موجودة في مختلف المستويات سواء كان في الماجستير سواء كان في البكالوريوس او الدكتوراه وباللغات اللي انت بدك اياهم. سو انا هيك بلاقي الطالب تبعي بيكون مرتاح والخيارات تبعته مش محدوده، وفي حدا عم بيوجهه في مستقبله انه يختار خيار بالنسبه له، لانه احنا عم نحكي عن مستقبل. سو انا ما بيكون عندي غلط في اختيار قراري، بانه بالنهايه انا اختار غلط او اختار على سرعه او بدون ما انتبه. فالمستشار وظيفته هون مش ياخذ عنك القرار، يوجهك ويساعدك بانك تختار صح. ممكن مثلا تغيروا اختيار شخص من اختصاص الى اختصاص، يعني حسب سوق الشغل، يعني يكون هو عنده فكرة يحب يعمل اختصاص معين، ولكن بخبرتكم انتوما بمعرفتكم بالسوق بمعرفتكم بالجامعات نجم تقولوا له ليه اليوم في العالم مطلوب هذا الاختصاص، هذا يصير نجم يصير معكم؟ هلا احنا هذا كلياته بيصير حسب اول شيء سوق العمل مثل ما انت قلت، وكمان ممكن يتغير حسب العلامات تبعت الطالب، اخر عام دراسي للطالب، ممكن اللغه بتفرق، ممكن المتطلبات تبعت الجامعه ما بتناسب الخيارات اللي موجوده عند الطالب. فدائما احنا بنحاول ندور على اكثر فرصه انه الطالب ينقبل في البلد وبالجامعه نفسها. إديوورد تحضركم برنامج خاص وخاص جدا للدراسه في تركيا، مساعدات على كل المستويات من ناحيه اختيار الجامعه لاحضير الدوسيه للفيزا وحتى لك الاكزام الصعيب اللي يطلبوه برشا جامعات اليوس اكزام. ما هذا كل بعد ما نرجعوا لايه ما نعرفش يقولوا لي صوت تحسن وايه نجموا نسمعوها ونشوفوها من تركيا. عاصمة ايه؟ عاصمة تسمع في اي صوت واضح. اهلا وسهلا مرحبا بكم. هكا يقص مره اخرى. عندكم مشكله بتغيزوه في تركيا ولا ايه؟ الخايبه هاي بيه. احكي لنا ايه وين بالضبط انت؟ انا في اسطنبول. عم ناوي اتخرج هاي وقريت بزنس ادمنستريشن سبيشاليزي ماركتينغ وعملت دوبل دبلوم في الفينانس انترناسيونال. دونك توا تعمل شنو ماستر ولا ان اوتر دبلوم بالضبط؟ لقيت خدمة به سيدونك عملها بوس. تريد كدونك احكينا شيء على ما قريت في تركيا كمان. قريت 4 سنين. التجربة يعني هامة بالنسبة ليك، العباد اللي تسمع فينا متخوفة اليوم تعمل هالخطوة هذه شو تقول لهم ايه؟ هذا احسن اختيار كوتي ايدوكاسيون كتير اكثر من اللي فات في تركيا. كاسيون بالحق قالت لي ترى اخر عمل جميع على ممتاز. للاسف نوعيه صوت سيئه. خليك تسلم على داركم، شو تحب تقول لهم؟ حكينا مازلتوا في الكونفينمون غاديه؟ مازلنا هاي هاي بيه. هو معجبوني تصاوري وراك والله ما حلاهم. دونك صور من دور لنا شويه هكا الكاميرا خلينا نعملوا دور ما تفرجوا. انت مصورتهم انت هذوما؟ اللي صاحبتي تسكن معايا في الليله التونسيه. ايه لالا تحياتنا ليكم التوانسه الكل اللي في تركيا. اي بون شانس بون شانس ليك ايه، فرحانين برشا. واللي باي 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 شتو دي باي باي. شكرا ايه يعطيك الف صحه. تبعنا على اف ام تي في. اكثر حاجه تفرحني اسمع والا اسيل من إديوورد انه لقات خدمه في ساعه. اما سي تري امبورطون، يعني اليوم اي طالب باش يتحمل العناء انه يبعد على دارهم 4 و3 سنين راه ماشي واحد ماشي يعمل فاكونس، راه باش يقرا وباش يتعب وساعات يخدم جوب باش ينجم يعاون روحه ويعاون دارهم في المصروف. هاكم كنتوا تسمعوا ايه في ساعة لقات خدمة حاجة باهية هذه أسيل. أي أكيد. هلا هو من الأشياء اللي بتعملها إديوورد كمان قبل ما يطلع الطالب على تركيا أو أي بلد، إحنا بنحضره لحتى يعرف شو بده يعمل هناك لما يوصل، حتى إذا هو عنده student ID شو الأدفانتجز اللي بياخدهم، شو الميزات اللي بياخدهم كطالب هناك في تركيا، لحتى يكون عارف كيف رح يتصرف، شو رح يلاقي، شو في أشياء قريبة منه. وبالنسبة للشغل في تركيا هو الأشياء اللي
الحلوة من الميزات اللي بتعملها تركيا انه في لك فرصة شغل في تركيا كتير كبيرة، خصوصا انه عندك اللغة العربية والانجليزية، كون في تركيا ما في كتير ناس بيحكوا لغات تانية كأتراك نفسهم، فدايما الطالب اللي بيجي عندهم اذا هو حربو يعني شاطر كتير كمان وهو عم بدرس بيقدر يعمل علاقات وبيقدر يشتغل بنفس الوقت اللي هو عم بدرس فيه، وبيقدر يلاقي شغل طول بعد ما يخلص دراسة على طول. ابقى انا اسيل واسمع نرجعلكم بعد شوية، باش نمشي جوستوما مجددا لتركيا، نتعرفوا على تجربة هيثم طليبة قاعد يقرأ في تركيا، نحكي لكم ايضا على صالون خاص جدا ينطلق قريبا في نهاية شهر ماي على الدراسة الجامعية في فرنسا. ابقوا معنا نرجعوا بعد لحظات. واليوم جولتنا على احلى راديو اي اف ام في الاي اف ام سبيسيال راديو كومبيوس كالعاده بالتعاون مع استوديو كومبيوس فرانس تونيزي عالميه. نستضيف العالم اليوم الجوله لتركيا من ناحيه القرايه، وضيفه اردنيه اسيل زميل. اسيل زامل. زامل الله حلو الاسم هذا اسيل. مرحبا بك اسما. مرحبا مجددا. هاني رجع لك اسيل، نحكي شويه على المساعدات المره هذه. نحب نفهم ايديوولد كيفاش يدخل، يعني في حكايه لي زيكزامان اللي يعملهم الطالب قبل ما يمشي يقرا في تركيا، في حكايه الاوراق خاصه تو احنا تركيا توانسه نمشيو بلاش فيزا، اما اسكو كل ماشي هذيك تنجم تخليني الغادي فتره طويله باش نحضر قرايتي ولا لا؟ ما قبل هذيا اون روبار فيغ تركي، نمشيو لتركيا مجددا. معنا هيثم طليبه طالب تونسي في تركيا. عسلامه هيثم. عسلامه. شنو الحمد لله، او طلبه توانسه الكونفيني في تركيا. مرحبا سيدي. والله كونفيني قعدنا ثلاثة جمعات دغنيه، توا رجعونا في الويكان. هاي باهي يا سيدي. شحوالك وين بالضبط؟ شنو تقرا هيثم؟ اعطينا فكرة. بون تخرجت انا. هاي. قريت بزنس ادمنستريشن لهنا في اسطنبول، معيش في اسطنبول زادا. بون بزنس ادمنستريشن كما تحكي لكم زميلتي اكثر شعبة معناها مطلوبة في تركيا. ما لازلت انت دبرت خدمة انت؟ توت سويت كملت القرايه من هنا خدمت منها. بابقى مع عندنا انت زاده تقرا بزنس ادمنستريشن اسمع. وي دونك تلقى خدمه تقعد غادي كان يخلصوني بالقدي نقعد. ها معاك باهي الخلاص سافا مادام قعد الغادي سافا. ايه يا فرحانه قعدت احسن سافا. سكت سكت البدايه فوق على تونس تسمى بالقدي سافا. قد قريت من عام في تركيا هيثم؟ انا عملت ماستر، انا ديجا معناها كملت الانجينيري نتاعي في تونس، بعد طلعت كملت ماستر في تركيا. داكورد وسيدي بالتوفيق ليك، حابين نسلموا عليك ان شاء الله بالنجاح. وتحياتنا ليك. دونك فوالا تري بيانتو ان شاء الله نشوفكم في تونس ان شاء الله في العشر القدر. يفضلك. شكرا ليك سيدي. تفضل. جست نحب معناها على الناس معناها اللي تحب تقرا في تركيا، نحب النوع على حاجة معناه إنه تركيا محطة بشي نجم شو يقرأوا في الأوروب، يعني اللي رسمي سدية الاتفاقية بين الجامعات التركية والجامعات الأوروبية، يعني تسمح لهم شو يقرأوا بين 6 شهور العام في أوروبا، وهذا معناه محطة مهمة جدا، لازم يعرفوا إنه تركيا نجم تحاول لهم شو يقرأوا البر. واضح. بالتوفيق سيدي. احنا خلينا في تركيا جوستومون. حضرنا لكم فيديو صغرون تتعرفوا عليها اكثر على البلاد على فرص الدراسه الغادي، وبعد نرجع نكملوا مع ضيوفنا هنا في الوي فيم سبيسيال راديو كومبيوس. تركيا من احسن البلدان في العالم، زينها من تاريخها التراثها لحضارتها حتى لعرقتها، خلتها تولي الوجهه السياحيه الاولى على مستوى القاره الاوروبيه والسادسه عالميا. تركيا تستقطب أكثر من 30 مليون سائح من العالم أجمع باش يمشيوا يتفرجوا في القلاع التاريخية والأثرية، منهم الموجودين في مدينة اسطنبول، بورصة، أنقرة، سبنجة، أنتاليا، مرمريس. في تركيا تحس روحك تكتشف وتدور العالم الكل من غير ما تخرج من حدودها، خاطرها بلاد تتمتع ببنية تحتية وشبكات نقل متطورين وثقافة تمتد على قارتين بين حدود آسيا وأوروبا اللي خليتها تتمتع ببلاصة استراتيجية. كانت تركيا مركز الخلافة العثمانية حتى لين تأسس فيها نظام جمهوري عام 1923 على يد مصطفى كمال أتاتورك، اللي خليتها من عام 1945 تبدأ التطور الاقتصادي وتترشح عام 1963 للانضمام للمجموعة الاقتصادية الأوروبية وتولي قوة اقتصادية عالمية.
وفي العوام الأخرى تركيا تميزت بنظام تعليمي توفرت فيه نفس شروط نظام التعليم العالي الأوروبي اللي خليها توفر أكثر من 185 جامعة مرموقة في كل الاختصاصات والمجالات، من أهمهم الطب، الهندسة، الفنون والتكنولوجيا. وأكثر من هكا اللي الجامعات التركية ما اقتصرتش كان على اللغة التركية، بالعكس زادت فرصة التعليم باللغة الإنجليزية باش تسهل على الطلاب الأجانب، اللي خليها تولي من أول البلدان اللي يتوجهوا لها للقراية. عدد الطلبة الموجودين في تركيا 4 ملايين، من بينهم أكثر من 50,000 طالب أجنبي اللي يتضاعف كل عام. وما بين المميزات اللي تعرفهم الجامعة التركية هما شهادات معترف بهم عالمياً، مدن جامعية عصرية، تنوع ثقافي، تكوينات في أحسن الشركات التركية العالمية، ما غير ما ننسى وزادة اللي تركيا تتسمى من بين البلدان الأقل تكلفة في المعيشة بالمقارنة بالبلدان الأخرى. هذا التنوع الثقافي يرجع للثقافة المتعددة الموروثة من الشعوب التركية اللي جات من آسيا وأوروبا والإمبراطورية العثمانية والإسلام. انتم تسمعوا في ألو إي إف إم سبيسيال راديو كامبوس مع حسن بالواعر. إي إف إم أحلى راديو بنت البرنامج هذا، كل مرة نهزوكم البلاد وكل مرة نهزوكم الاختصاص لهم، حابين نكتشفوا تركيا. تركيا بعيدا عن المسلسلات، بعيدا عن الأكل، بعيدا عن الثقافة والحضارة، حكينا على تركيا الجامعية، دراسات الجامعية عبر تجارب متاع توينسا. أسمها يحذانا، مرحبا أسمى. كنا نسمع أيضا في هيثم وآية، ونحكي أيضا مع إدجولد أسيل زميل. مرحبا مرة أخرى، غلطت مش مشكلة. مرحبا بيك. دونك عمليا كيفاش تم مساعدة الطالب؟ يعني مثال نعرفه يقول لك القراية في بلاد صعيبة خاطر ما عندناش فيزا، فرنسا مثلا يلزمني فيزا، يلزمني نحضر وراق. احنا نقول لك سياحة نمشيو لغادي، اسكو سهلة الحكاية بالطريقة هذه ولا لا؟ يلزم فيزا خاصة بالنسبة للطالب وإقامة؟ هلا بالنسبه لتركيا ما بيحتاج اي فيزا لحتى يمشي يقرا في تركيا، عادي بيمشي على، بيكون كسايح هنيك، بيروح بيسافر، بياخذ طبعا بيكون اوراقه جاهزين، الجامعه مسجل فيها، وهنيك بالنسبه على اوراق الجامعه تبعته بيعملوا له الاقامه تبعت الطالب. سو هو اموره من ناحيه انه يمشي على تركيا ما في شيء معقده، ما في اوراق كتير وما في تحضيرات، اللي هي بس المستشار الاكاديمي بيساعده في تحضير اوراقه تبعت الجامعه، بيرافقه في مشوار التسجيل، وبيختاروا له البرنامج الدراسي اللي بيناسبه من ناحية هو شو عنده، هو شو توجهاته، لحتى تكون فرصة قبوله كتير كبيرة وما ينرفض ولا انه يكون في اي شيء بيعطل عليه كون هو يختار لحاله. من الحاجات الصعيبة في الدراسة في تركيا وبرشا جامعات يطلبوا الاكزامايوس، يعني هو صعيب شوية بالنسبة للبعض. انتم ايدجولد تعطيوا فرص اخرى وافكار اخرى للطلبة مثلا؟ اي هلا بالنسبة لليوس هو امتحان بيعدي الطالب بس، لكن في جامعات كتيرة من الجامعات الخاصة ما بتطلب امتحان اليوس، وحتى لو هو بيطلب لامتحان اليوس في أي جامعة حكومية بيحب يمشي لها، برضو عنا بارتنرز في تركيا بيهيئوا بيدرسوا بيعدلوا للموضوع تبع اليوس قبل ما يمشي يدرس. يعني إن شاء الله كان عنده يوس بيقدر يمشي، وفي عنا مين يعلمه ومين يهيئه قبل، وإذا كان بده يدرس بدون يوس بيقدر يدخل في الجامعات الخاصة على طول دايركتلي بدون أي امتحان. كيفاش نجم نولي انا من ايدي وورلد؟ يعني اعطينا طريقه التواصل معاكم، كيفاش نجم من في موقع، في صفحه فيسبوك، في رقم هاتف؟ اوكي هلا اي حدا بده يجي يتواصل معنا على ايدي وورلد مرحبا فيه، اهلا وسهلا. اكيد احنا موجود عندنا الاوفيس موجود في اللاك في تونس، اكيد قريبا رح نفتح في صفاقس وسوسه، وغير هيك بيقدر يتواصل معنا عن طريق الفيسبوك والانستغرام على الايدي وورلد، وكمان بيقدر يتواصل معنا على رقم تليفوننا 568323015 568323001. مرحبا بالناس الكل. تعلمت شوية تونسي؟ اي تعلمت بالكده بالكده تونسي. هيا بيهي مرحبا، عسلامة. عسلامة مرحبا، لاباس؟ الأكل التونسي بيهي؟ كتير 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 زاكي. والله يا سيدي هالتفاؤل وهالموجات الإيجابية يعطيك الصحة. قبل ما نختم حبيت فقط نعلم الناس الكل إنه كومبيوس فرانس تونسي أورغانيز أيام 27 و 28 ماي، دونك يورغانيز لو 27-28 ماي بروشان لو سالون فيرتويل، سالون بارتناريا مع راديو إي إف إم بمشاركة سيرفيس دي فيزا دو كونسولا جينيرال de France à Tunis, le Centre de langue de l'Institut français de Tunisie, l'Agence pour l'enseignement
français à l'étranger, l'Alliance française en Tunisie et TV5 Monde, ou à plus de 20 مؤسسة جامعية خاصة في فرنسا في مجال التجارة في مجال الهندسة المانجمنت والإعلامية للعباد اللي يحبوا يسألوا ولا يحضروا في الفيديو كونفرنس نجموا من توا تسجلوا رواحكم الانسكريبسيون تم على www.sv-campusfrancetunisie.com donc voilà la page Facebook page Instagram donc نتاع Campus France Tunisie certainement fait le barnage qu'on a muté par grâce à grâce je peut-être un plateau spécial le salon virtuel Campus France Tunisie d'accord comme 27-28 mai et le site sv-campusfrancetunisie.com pour les inscriptions choukran le kamel fariq al a'dad kamel fariq al montage choukran asil choukran asma merci الف الف صحه الناس كل الكيب تكنيك شكرا لكم بعد شويه محمد خميس يرافقكم في الدوامه سفيان صفطة ضيفو شكرا يحيى يعطيك الف صحه حسام بلوع سلام عليكم تقابلوا ان شاء الله جمعه جايه بون ويكاند والى اللقاء